سورة الشمس مكي سورة تيبينزل لس آيتون دي اکان میں نمبر یو نوی نمبر دے مصحف کے نازل دو پہ اعتبار سرش پگشتم دے او دیتا سورت والشمس و ضحاها هم ولکی مقصد دا سورت واضح دے دا نفسون پاکوالے دا خپل نفسون پاک کئی دا ہر قسم گناہ و نافرمانینا اگر سنگ پاکی گی چکل دا اللہ پا قدرتونو کی سوچ و فکرو کی نزک قدرتون بکی بینی اوزان وساتی دا اللہ دا نافرمانینا بسم اللہ الرحمن الرحیم والشمس و ضحاها قسم دے پنور او پرنا داغی والقمر اذا تلاها او پس پومی کلچی ورپسیشی پنمر پسی والنہار اذا جلاها او پاورز باندی کلچی روخان کی نور لرا واللیل اذا یغشاها او پشپ باندی کلچی پٹ کی نور لرا دا شپ چی راشی نو سپٹ شی نور زمیر نور تراجی دے والسماء وما بناها او پا اسمان باندی او پا آغا اللہ چی جوڑ کڑی دے دکا اسمان والارض وما طحاها او پا زمک قسم دے او پا آغا اللہ چی خورا کڑی دا ونفسی وما سواها او پا نفس باندی او پا آغا اللہ چی دائی برابر کڑی دے رب العالمین دا نفس پیدا کڑی دے بے برابر کڑی دے فالہمہا فجورہا وتقواها بس خولی دا دتا نافرمانی او دا تقوا لارد دا چا تا خولی دے نفس تا دے انسان تا دوانا لاری او تا خولی دے گورا وقتی منگوی چی دا انسان اختیار نیشتی دلیل پی سر چیشتی دو لاری او تا خولی او کچر تا اختیار نوی نبی دلارو خوص فائدہ شوا خدا لاری چو تا خوری دی دا انسانم ارادشتی قد افلح من زکاها یقیناً کامیاب دی اغا سوک چی پاکی کو نفس لرا دا کم نفسی دی دی با علا کامیاب شی چی کل ازان پاک وقد خواب من دساها او یقیناً ناکام دی اغا سوک چی دوبی کو یا گڑ وڑی کو نفس پا گناونو کی مثال پاگی بانی سمودیان دی کذبت ثمود بطغواها تکذیب کو سمودیانو پا سبب دا سرکشی خپلی اذ انبعث اشقاها کلچی را پاسی دو بدبخت دا گوی چاگا اوخ زخمی کڑی و علا لکڑی و فقال لهم رسول اللہ نؤوی اگوی تا رسول دا اللہ سوک دے صالح علیہ السلام ناقت اللہ و سقیاها لہازو کی دا اوخی دا اللہ او دوار دا اوبو دا غی فکذبو نغوی دا رغجن کو صالح علیہ السلام فعقروها بس پریکڑا یا علال اکڑا غوخا فدمدم علیہم ربهم نو حلاکت راوستو پا غوی باندی رب دا غوی بذنبهم پا سبب دا گناہ دا غوی فسواها نو برابر کو حلاکت پا غوی باندی یا برابر اکڑ تباہی پا غوی باندی یا برابر کو عذاب پا غوی باندی اور طولو باندی عذاب را گی ولا یخاف عقباها او نیریدو اللہ دا انجام دا دی کارنا اللہ سردائی را نہیں گو رہا تھا چھے کذب قوم عذاب راو لم دا بسکی گی دا یرد اللہ سر نشتی چھا دی سویلی دی ولا یخاف عقباها او نیریدو دا شخص دا انجام دا اوخینا دا کم سڑے چی راو لگی دا اوخی علا لکڑکا نا نو دت دا دی انجام پتنا و چی را دی بس نتیجہ روزی دا دی نیریدو دوم رسر کشش ہے او دوارا معنی بگی پرتید